من فهمیدم خیال کردم که همین تمام آسمون اومدم سرم به چپه شد. ما 3 نفر ناشنوا در خانه یک جا درس تیار میکنیم. برای چی من عمکم هست فرزندشون گپ میزنن، برای چی مو گپ نمیزنیم؟ برای هر یک زن ضربه کلانترین این ناسالم تولد شدن فرزند است. به دنیا آمدن دوگانگی ها حسن و حسین برای مادرشون زرینه خوشبختی به همتا بود. در آینده ما میخواهیم مادرمون رو دستگیری کنیم و همه وقت برای محافظتش آماده باشیم. التماس گفت بیا من مکتبی قشلاق بخونم، مکتبی نزدیک خودم. همین حالت ها تا حضور پیش نظری من دور نمیشه. داروخانه شفافرما داروهای طبیعی را به شما پیشنهاد میکند. اپیمیلیون پاستا برای با قوت کردن مردانگی بدن، شخصانی که بی فرزندن، بلند برداشتن فایز اسپرم، خون گرفتگی پا و رگکشی و همچنین برای حوصله را بلند کردن. مزه هنزل برای درد میان، دست، پا، ریماتیزم. روغن خلبه برای خون گرفتگی گرده، پیشابدان، پروستات، سنگ و نمک گرده. سمیونوان برای اشتها و بزباله شدن. اینها سبب خدا شفا فرما همه راضی شما. برای هر یک زن ضربه کلانترین این ناسالم تولد شدن فرزند است. به دنیا آمدن دوگانگی ها حسن و حسین برای مادرشون زرینه خوشبختی به همتا بود. زرینه سعید و به مثل دیگر مادران از روز نخستین به دنیا آمدن جگربندانش آنها را با نوازش های گرم مادرانه زیر قنات خویش با صد امید و آرزوها پرورش میکرد. مسلم است که طفلکان اولین الفاظ، اولین قدم، اولین آچگویی ها و دهها چنین اولین ها را از مادر می شنوند و می آموزند. اما حسن و حسین از الگویی ها و نوازش های گرم مادر مشفق و مهربان به خبر بودند. چی وزنین و مشکلش است وقتی که سر گوهره باری هم فرزندی تو علنه مادرانه تو رو نمیشنود. به نوازش های مادرانه تو حیران نگاه میکند و لبخندی هم ندارد. نمیفهمد که تو از چی میخواهی. بعضا میخوام چنان فریاد بزنم تا خود سما. برای چی فرزند من ناشنوا است و زبان گفتار ندارد؟ برای چی باری همه را مادر گفته صدا نمی کند یا به نوازش های من جواب گردانده نمی تواند؟ از بس که ناشنوا است و زبان گفتار ندارد چی روزی نهفته در دلی و بعضا بسیار فکر می کنم چه سخنهای ناگفتنی داشته باشد، چی را گفتن میخواهد و نمیتواند. خیلی شکر میکنی به فرزندی داده خداوند، لیکن که بربر پیش از همه مادر غمگین میشود چون که یگان سخنت را شنویده نمیتواند. وقتی حسن حسین تولد شدن کودکای سالم بودن، سالم به کسل به وی. وقتی 8 ماه بودن من احساس کردم که وقتی که نامش میگیریم نگاه نمیکند. 8 ماهگی دلم به علاقه به یک وهم داخل شده بود که کودکان ناشنوایان بسیار اهمیت میدادیم. قطعیشون بازی میکردیم و میکردیم اهمیت نمیدادم. تماما آواز به اهمیت نه. وقتی که یکم بار 1 ساله بود وقتی که میدوید من اپشتش حسین جان گفته جیغ میزدم. کودک تماما نگاه نکرد من. با همون لحظه من احساس کردم که کودک من ناشنوا. بچگان ناشنوا کوشش میکنند که هر آنچه که به آنها سپارش داده میشود به خوبی از عهده آن برآیند. وقتی که همین در دخترخانه در آوردیم پرسیدند برای چی آوردیتون؟ من گفتم خیر نمیشنوند. به فکر من کودکان ناشنوا دخترها خودشون باور نکردن.
گفتن نه اینو حالی مایده کودکای سالمی دویده میگشتگی 1 ساله بودن دویده میگشتن میفتن نه این کودکای خوشرو سالی برای چی شما اینو نشنوا میگویتون مفتن وقتی آواز میبرد وقتی که نامش میگیریم تا حاضر 1 ساله نامش نمیدونن بعد وقتی همین سرسری دست که دخترها گیران گشتن و بعد فتن نه این چه کودکای خوشرو کودکای سالی من اینو بعد که بعد سنجیدن حقیقتا هم آواز به نگاه نکرد رفتن حاضر اینو مایده 3 ساله 4 ساله شد بعد بیاریتون باید گفت که حسن و حسین سال 1999 در شهر حصار تولد شدند و دومین فرزند این مادرند. وقتی که مادر از گوش ناشنوا و زبان ناگویای جگربندانش باخبر شد برایش دردآورترین لحظه حیات بود، اما به بی‌وفایی تقدیر تن داده پی معالجه و تحصیل آنها شد. بعد از تلاش‌های زیاد پی برد که طبابت فرزندان بی‌نتیجه است و یگانه رهزنه امیدی که برایش گشوده شد این راه به سوی معرفت بود. وقتی که همین گپ یکم بار من فهمیدم خیال کردم که همین تمام آسمان آمدم سرم به چپه شد با همین تقدیر و تقدیر تن دادم چند بارا معالجه کردیم کودکا کلان شدن گرفتن همین باری هیچ یادم نمیرد حسن جونم 6 ساله بود من خیلی شستگی آمد گفت که وقت فقط اشاره‌های خونگی با اشاره‌های خونگی معاشرت میکردم من بین فرزندای خودم نمیدونستم که سرده پداگوگ هستن نمیدونستم که اینا ایموی اشاره مخصوص دارند آمده به من وای کرد گفت که برای چی تقام هست 2 فرزند دارد گپ میزند برای چی من عمکم هست فرزندشون گپ میزند برای چی مو گپ نمیزنیم تا حاضر همین سخنهای فرزندم گوشش همین سخناش گوشم به صدا میتید من خودم گم کردم دیگه ندونستم که چی گویم چی جواب تیم. در حقیقت کار با کودکان ناشنوا خیلی مشکل است برای آنها خیلی نازک می شوند. برابر نازک بودنشان خیلی مهربانند. به مهر احتیاج دارند. هرچند ناشنوا باشد با دنیای خود دارد اینو. دنیای خود دارد. دنیای رنگین است. دنیای بسیار صاف به آلایش. دنیایی که در آن همه رو با یک نگاه میفهمد. گوشی ناشنوا دارد و یک نگاهش که میفهمد او انسان چه خیلی انسان است. اینو به هر کس مهر کرده و به هر کس دوست داشته نمیتواند برای اون که میتواند جدا کرده میتواند. این در خانه بسیار وای داریم ما معاشرت وقتی که میکنیم وقتی که تلویزیون هم تماشا میکنه وقتی اکینه هم میبینن میگن این بسیار مردی مکار است این بسیار وست میفهمند با یک نگاه خود. ما در عائله 3 فرزند ناشنواییم. من و برادرم حسن اینچنین خواهرچه دیگرمان امیده. ما 3 نفر ناشنوا در خانه یک جا درس تیار میکنیم. مادرمان را خیلی احترام میکنیم. امروز مادر ما در مؤسسه دولتی تحصیلات میانه عمومی مخصوص برای ناشنوایان و همچون آموزگار کار و فعالیت دارد. ما همراهی رفیقانمان دائما در گفتگویم.
وقتی به خانه می رویم تنها خسته می شویم. اینجا باشد ما در احاطه همدیگر خود را آزادتر حس می کنیم. زیرا دنیای ما دیگر است. در جمعیت ما تنها نیستیم. وقتی ما به این مؤسسه می آییم برایمان خواندن، نوشتن را می آموزانند. зарина саидова мегӯяд мушкили афроди ношунаворо хуб дарк мекунад, зеро 3 фарзандаш ношунавоянду ҳангоми суҳбат бо одамон мушкилӣ мекашанд. номбурда мегӯяд маҳз ношунаво будани фарзандон ӯро водор кардааст то забони имову ишораро омӯзад ва барои афроди ношунаво кӯмак расонад. فرزندام کلان شدن. حسن حسینم منم میگفت برای چی تو مای آواز نبروردی؟ برای چی آوازی مای وای نکردی؟ برای که من تصورات نداشتم که در این باره در همین ساحه کار است و سرده پداگوژیک است و آواز میمونن. اینو یکمین بار دخترچم خیلی لیکن باز دخترچم کم کم خیلی خوش رگاب میزند. نامی همه میدوند درس و فعال است. من خیلی با پیش خودم به یک وی موندم که منم باید آموزگار شوم. من برای که این سختی از سر خودم گذراندم. ندونستم که اینا کتی چی کار کردن در کار، چه خیلی کار کردن در کار. تا اونی که آموختم و تا اونی که یاد گرفتم به پیش خود خلاصه موندم که منم باید آموزگار شوم برای که هم خیلی فرزندای با یاری رسونم، با کار کنم و اینو کتی آموزونم. چه خیلی که با فرزندان خودم کار میکنم، با دیگرانم هم خیلی با فرزند دیگرای مثل فرزند خودم قبول کنم. چه خیلی که ره بمیرم یک تا ناشنوای بینم، من نمیدونم چه خیلی وای کنم، دیگران به وای چه خیلی نگاه میکنم. پیش فرزندای خودم پیش نظرم به میبیاد. کودک ناشنوا وقتی که در اویله تولد میشود معاشرت ندارد وای. برای با کودک ناشنوا سخن کردن باید حرکت اویله در اویله حرکت کند. پدر و مادر اعضای اویله وقتی که کودک ناشنوا رو دستگیری میکنی، با او سخن میگویی، از درد دلی او با خبر میشه، او خیلی به خود دقت میدهد، خیلی به پدر و مادر، خیلی به اهل اویله. تو مکتب آمدن نامش نمیدونه، او علم آورش با همین که نامی خود نمیدونه. وقتی که مکتب آمدن آموزاندیم نامد، بعد میگوید که ها نامی من حسن و نامی من حسین. عین حال من همراه برادر و خواهرچه‌ام در این مؤسسه چیزهای بسیار آموختیم. آموزگاران سرده پداگوگ برایمان به واسطه الفبای پنجه‌دار درس میگویند. ما از این به نهایت می نداریم، زیرا برای ما هم ایما و اشاره و هم گفتگو را می آموزانند. از این لحاظ ما امروز در داخل نقلیات و جایهای جمعیتی به مشکلی گفتگو میکنیم. ما را در جمعیت خوب درک میکنند و به مشکلی فکرمان را بیان کردن میتوانیم. گرچند این مادر از ضربه نوبتی تقدیر در حراس بود، ولی با امید صاحب دخترچه شدن امیده را به دنیا می آورد. امیده ای که اکنون 13 سال دارد و آواز مادر و همسالان خود را باری هم نشنیده است.
ҳамаи ин барои модар аламовар аст, зеро ӯ низ мехост бо фарзандон роз гӯяд ва аз дарди дили онҳо бохабар бошад, вале ин орзуҳоро танҳо дар хаёл тасаввур мекунад. духтарчам таваллуд шуд. ҳеҷ намехостам бовар кунам ки инашам ношунаво, ки духтарчамане ки барвақт фаҳмида будам, 4 моҳа буд. фаҳмидам ки инашам ношунаво, не ки тақдир ба тан додан намехостам ки ба худам вай кунам ки ҳаминашам ношунаво. хайр, баъде ки якум бор аллакай ин бачаҳо фаҳмиданд ки хоҳарашон ношунавост. вақти якум бор ман аз дар даромадам, духтарча 4 сола тарафам ба номаша гуфт Умеда. чӣ хел ин акаҳош ёд додааст, ин ба ман худам нафаҳмидам чӣ хел ба нутқи дастӣ хоҳараш ба номаша ёд додааст ки номи ту Умеда. хона даромадам ки духтарча 4 сола Умеда гуфт. Ҳасан Ҳусейн ба нигоҳ кардам. тақдир ба тан нестем, замин сахту осмон баланд. мехоҳам модарам ҳамеша дар назди мо бошад ва кӯмакрасонамон маҳз модарамон ҳаст. мо ҳатман хизматҳои модарамонро бармегардонем. сурудхонӣ бароямон писанд аст ва пайваста телевизион тамошо мекунем. аз пешравии ҷумҳурии соҳибистиқлоламон огоҳем. шукронаи ин ватан ва сулҳу оромиро мекунем. бисёр аҳамиятам ҳар се ин ба шуд. бисёр инокатӣ будам. бо ваям писари калонимам вай рашк намекард, ки ино ваям одат кард ки модараш бо 3 фарзанди ношунаво дорад. вақте ки аз Самсена мебурдам интернет, дилаш месӯхт. мегуфт ва набаредам иноя, набаредам иноя, монид истам. ман мефтам охир чӣ намебарам, ино аз куҷо таълим мегирам, ино бояд хонад. ва тоқа мемонд, дилаш месӯхт барои додарои худаш. чӣ қадр меҳр дурӣ буд ё вай буд, меҳрушон байни якдигар зиёд шуд. иноям аҳкошро нағз мебинанд, ваям иноя бисёр нағз мебинад, бисёр мепурсад. миннатдории худро ба модарамон мерасонам, зеро ӯ бениҳоят зани меҳрубон аст ва ҳамеша бароямон кӯмак мерасонад. модарам ба хотири мо шуда ба донишгоҳи давлатии омӯзгории Тоҷикистон ба номи Садриддин Айнӣ дохил шуд. то моро хуб дарк кунад ва аз дили мо бохабар бошад. аз ин рӯ мо модарамонро хеле дӯст медорем. ҳамин тариқ модар фарзандонро ба хотири илм омӯхтан ба мактаби интернати ноҳияи рӯдакӣ мебараду 10 сол боз дар фироқи дурии фарзандон ранҷ мекашад. гарчанде пайваста аз аҳволашон хабар мегирифт, вале қалби модар бузург аст ва ҳеҷ модар намехоҳад ки ҷигарбандаш лаҳзае аз пеши назараш дар канор бошад.
аз ин лиҳоз ба мактаб рафтани кӯдакони деҳа қалби модару ҳамеша азият медоду орзуҳои ноҳуфта пеши назар вонамуд мешуданд. вақте ки мактаб бурдем, баъд фаҳмидем ки мактаб интернат аст. вақте ки якум бор ман ино либоси мактабӣ мепӯшондам, фаҳмондам. гуфтам ту мактаби дур ба мерӣ, унҷа 5 рӯз меистӣ. вай гуфт илтимос, гуфт биё ман мактаби қишлоқ ба хонам, мактаби наздики худамо. ҳамин ҳолатҳо то ҳозира аз пеши назари ман дур намешавад ки чӣ хел вай мехост ки дар бари ман бошад, дар оила бошад, дар оила тарбия гирад, дар наздики мактаби худамо хонад. баъд мактаби интернати ҷумҳуриявӣ ношунавоҳо ва бурдем онҷа. 10 сол онҷа таҳсил кардам. ман хурсандам ки вақте ки якум бор бурдам, ман онҷа рӯзҳои душанбею шанбе худам дарс меомӯхтам, дарси имои ишора. вақте ки дар онҷо дарси имои ишора хондам, ёд гирифтам, бо фарзандои худ муошират кардана ёд гирифтам. бо онҳо чӣ хел дарс тайёр кардан дар кор, ба онҳо чӣ хел фаҳмондан дар кор. аз ҳамин ёд гирифтам. ҳамн курсҳое ки ман мехондам дар мактаби интернат, 5 рӯзе ки ино интернат ба буданд, 5 рӯз барои ман 5 сол мешуд. вақто ки шаб ними шаб мехестам, ҷогоҳошро нигоҳ мекардам, нест. барои ман чӣ қадар вай буд. ҳарчанд бо миёнаи ҳафта хабар мегирифтам, бисёр хабаргирӣ мерафтам. вақте ки майда будам, аз пуштам гирия мекардам, муаллимашон вай мекард ки набиёед, ки баъде ки шумо рафтед ино гирия мекунанд. лекин 5 рӯзи ино 5 сол бо ин мегузашт. ман ба дури аз фарзанд бо майда бисёр азоб каштам. барои ҳамин духтарчама ҳарчанд тарбияи интернат ба ягон вай надорам, ино дар онҷо хондам, тарбия гирифтам, лекин дури фарзанд. вақте кӯдаки ман, вақте ки ам дар интернат медаром, ҳамашон ба як чашми чор дар рӯзи интернат ба нигоҳ карда меистанд ки ана модараш омад. чӣ хел вай ман тасаввур карда наметавонам чӣ хел бурда мепартоӣ. вақте ам бисёр ки мерафтам, вай аллакай мана медонистанд, ҳама медонистанд. ино бо як вай доштан ин хел мекарданд. ҳусейн ин ваяшон муошират, ин ишора кати ягон вай мемонанд лақаб. ҳусейна ин то хел мекарданд, ҳасана ҳусейн ин хел, ҳасан ин мефтан очаш омади хелия. аллакай ҳамин куҷое ки набошанд, ино ба хабар мерафт ки очат омад. дар аввал мо дар мактаби интернати ношунавоёни ноҳияи рӯдакӣ таҳсил намудем. онҷо ҳамроҳи бародарам Ҳасан то синфи 10 таҳсил кардем. баъд аз хатми синфи 10 ба муассисаи давлатии таҳсилоти миёнаи умумии махсус барои ношунавоён ба шаҳри Душанбе омадем. айни ҳол дар синфи 11 таҳсил дорем. имрӯз Зарина худро зани хушбахт мешуморад ки фарзандонаш дар муассисаи давлатии таҳсилоти миёнаи умумии махсус барои кӯдакони ношунаво дар шаҳри Душанбе таҳсил мекунанд. фарзандон низ хурсанд аз онанд ки мушкилоте пеш доштанд имрӯз бартараф гашт. ин ҳам бошад муошират бо омма ва рафтору муносибат дар ҷойҳои ҷамъиятӣ. боз мебинам ки қатори солимо иноям ҳама чия медонанд, дарс меомӯзанд,
من همه چی میتونن از دستشون همه کار میبینن. اینو قطاری سولیم و میکنم وزید با خودم روی بلند میکنم که من اینو همه چی میتونم. تمامی درسای میآموزم، زبان روسیه، خود آموزی که زبان انگلیسی یاد گرفتم. هر دوش اینترنت در اومدم خود آموزی کرد، انگلیسی یاد گرفتم. миннатдории худро ба асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон мерасонем. чунки ғамхории худро барои мо маъюбон пайваста мерасонанд. моро нигоҳубин мекунанд ва барои мо ношунавоён мактаби махсус ташкил намуданд. аз ин ғамхориҳо мо миннат дорем. سه سال قبل زرینه سعیدова به خاطر معاشرتی درست و فهمیدن کودکان ناشنوایش راه پیش میگیرد به دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام صدرالدین عینی. واقعا کودک ناشنوا چون زبان ایما و اشاره را بیاموزد و معاشرت کرده تواند، مناسبت و کردار و پندارش به معنی مثبتش تغییر می‌یابد، رشد می‌کند. مسلم است که والدین به این به فرزندان خود رابطه درست برقرار کردن نمی‌توانند و به اسرار دل و خواسته‌شان راه نمی‌برند. اداره و راهنمایی ناشنوا در این مورد نه تنها دشوار بلکه ناممکن می‌گردد. وقتی که امیدم 6 ساله شد و وقتی 3 سال مکتبی شد دیگر دلم نبرداشت جدایی از فرزند. نخواستم دخترچم از من جدا شود، باز اینترنت، باز جدایی از فرزند. فهمیدم که در شهر دوشنبه هم خیلی مکتب است. دخترچم گرفته همینجا آوردم. صنف 1 به قبول کردم، لیکن دخترچم آواز نداشت. من اون وقت درباره سود پداگوژیک، درباره لوگوپدی اون چیز تأثیرات نداشتم. نمیدونستم که چه آواز میمونن. دخترچم که صنف 1 به قبول کردم آوردم. بعد رحمت این معلمه اولینش نورماتا مستانه. هر یک حرفی برآوردگیش، هر یک آوازی برآوردگیش که تیمشق میکردن بسیار وقت میشد که من خودم راهم دور انوی حسار بودم، لیکن تا ساعت 3-4 می ایستادم که منم آموزم که این آواز براری کردی با چه کار کردن در کار. باید گفت که در دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام صدرالدین عینی برای افراد ناشنوا متخصصان آماده می شوند که می توانند مشکلی این طبقه را آسان نمایند. همکنون در بخش سرد پداگوژیک دانشگاه آموزگاری تاجیکستان بیش از 170 دانشجو تحصیل می کند. فعلا در تاجیکستان بیش از 30,000 ناشنوا به سر می برد که حدود 6,000شان نورسان تا سن 18 ساله می باشد. در آینده ما می‌خواهیم مادرمان را دستگیری کنیم و همه وقت برای محافظتش آماده باشیم. چطوری معلوم شد برادران با هم خیلی شباهت دارند، تنها در خاراکتر از هم دیگر فرق میکنند. مادر میگوید اکنون که کلان شدن بیشتر به من در خانه کمک میرسانند، اما قلبی خیلی نازک دارند که به گپ ناچیز زود میرنجند. من همیشه حرکت میکنم که آنها را با زبان شیرین و رفتار محبت آمیز نصیحت و تربیت نمایم تا که آنها خود را ناسالم و رنجور احساس نکنند. اینو که معاشرت کردن و اینو که بسیار دلشون میگیرن داره
камтар ҷанг кунем, камтар вай кунем, ту маро дӯст намедорӣ, ту ма ношунавоям уфтад вай мекунем. Бисёр ҳамаи чие тез қабул мекунанд худошон ба дилошон ба. барои он бисёр иное дилбардорӣ кардан дар кор. фикри худата ки фаҳмонда наметавонӣ, фикри вай ки фаҳмида наметавонад, бисёр азоб мекашӣ. дар хона ба модарамон кӯмак мерасонем. чун мо дар деҳот зиндагӣ мекунем, барои хона ҳезу мешиканем ва дигар корҳои хоҷагиро иҷро менамоем. ироаи паёми навбатии асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ба Маҷлиси олии кишвар ба ин табақаи аҳолӣ боз ҳам дилгармии бештар бахшид. онҳо низ дар қатори дигар шаҳрвандони кишвар аз рушд, муваффақият ва дурнамои мамлакат, алалхусус аз ғамхориҳои минбада нисбат ба ин афроди ниёзманд бархурдор гардиданд.